ڇوڪري اهي به گم ٿي گئي، مان کي لڀندي ئي ڪيني پيا، الائي ڪيڏي گئي. نه ڏس نه پنڌ. جهٽ جا مهينا هوندا، لاش به اسان ڪو نهين ڏيندي ڇوڪري دا، اهو به گم ٿي گيا. ٻئي ڇوڪري ڏون اتلي اتلي، اهي به گم ٿي گئي، لڀندي ڪيني پيا ماڳي. هر شيء لٽ گئي. هر شيء لٽ چا گڏ يا ٻچا کان رلي ڪري جو ٻچا the مٿو رلي چ گڏ. اسان ڪڪڙو اسان جي عدالت ڪرو غريب عدالت ڪرو اسان جي وڏي چري ڪمار چريا ڪر اسان کو ڊايا ڊول ڪر پئسي چاهي نه سون چاهي نه ڪڇ شيء نہیں چاهي نه ڪروڙان دا مال ڇڏيا نه ساڏي گهر علي علي دي پٽ علي محمد ٽوٽي ڪروايا آهي. ٻني تون ميڏي بابي the ملڪت اي، کاتا بابي دا اي، ميڏي ڀرا فيصلي ڪروائن، فيصلي چ ها ڪرايا، گهر ڦر گيا هي، اوئين ٻني تي ماڻهو ملهائنس، هاري آيا نا ڪو جهلياس، هاري نال وڙهين، ميڏي مائٽ گئن قرآن چا گيا سي، قرآن شهيد ڪتي ني، قرآن ڪو ڌڪ ماري ني، ڀرا ميڏي مار ڌڪ اڇلا گئن، هڪڙا همراهه چا گئن، هو گم ڪر ڇڙيا ني، انهان the همراهه ڪو الائي ڪنهن ڌڪ ماريا، ونگارو آندي ني، ايڏو پنج ماڻهو هن اوڏو 100 ماڻهو ها، سو اسان ڪو ڪا خبر ڪانهي، ٻهار ماڻهو مار ول گهر چ گهڙين، گهر چون اسان ڏا مال ڪڍيا ني، ان ڪڍيا ني، سون ڪڍيا ني، گهر دا الاها تلاها چاهي ني، گهر ديان ڇتان پٽ گين، ڪا شاء نهين منيندي، قرانا چون ڏوڪڙ ڪڍ چا گين، سون، ان، هر شاء ڪا شاء ڪانهي بچائي. ڪماد چا گين، ساريان چا گين، قرآن سان چا گيسي، قرآن به ته عدالت ڪو به نهين ڪريندا. ڪامل زرداري دا فيصلا ٿيل اونڪڻ وسان نياڻيان گھن قرآن چا گيون موجو زرداري گھڻ به قرآن چا گيسي اساڏي عدالت ڪرو قرآن the محابي اساڏا فيصلا ڪرو اڳي به تساڏا ٿيل ول به تسان ڪرو. ڌڪ ماري هن ڌڪ ماري جو دماغ فيل ڪري ڇڏي سو الائي گهر ڪان ٿي رڳو رڙيون ٿي ڪري رات ڏينهن رڙيان پئي ڪري جي رڳا اندا دماغ فيل ڪري ڇڏيا ڌڪ مار مغز ڀن ڇڏيا ني ڪاني پئي ليندي نه ڪو گلهيندي بس اپڻي وريام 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 اهو اصغر اصغر وريام علي ونگاري ڪري آيو اهي ڌڪ هڻيا علي ڪروڙ کائي ونگارين کي اهين ڌڪ هنيا ڇوڪري منهنجي کي. ٽراٽراهيون ٻني اسان جي آ اسان کي ڏئي وري اسان جي زمين ۾ ٽيڪٽر وهايو اٿن وري آڻ اسان جي مردن کي ماريو اٿن اسان جي مرد جهلين ته به اسان جي مردن کي ماريو اٿن ۽ قبضو ڪيو اٿن کاتي اسان جي تي قبضو ڪيو اٿن علي محمد ونگاري ڪري. ماڻهن کي پئسا ڏئي ونگاري آندو اٿن. لڳي ويو اٿن ۽ ٻني تي سون، مين، مال، ملڪت، هر شيء الهو تلهو، پليٽون، اسان جا ٽي ماڻهو ڌڪي ٿيا پيا آهن ۽ الائي ڪنهن جو ڌڪ لڳي ويو اٿس خبر ناهي اها ونگاري ونگارين جو لڳو اٿس. ٻني تون مسئلا اڄ ڪٿي آهي؟ او ٻني اساڏي چاچي the ميري پيو the گڏ سئوٽ نو اساڏي پيو the اوهين ته ٻني ڏي ول جهيڙا ڪيتا ني نوين سوين جهيڙا جوٽيا ني علي محمد ٽوٽري اوندي پٽ پئسا ڏي ونگاري ڪر ميڏي مڙس ڪو ڌڪ مار ڪپ ٽڪ اڇلا گين ٽرائي همراهه اسري ڌڪي ڪيتي ني انهن دا همراهه موائي موائي اوهين the خبر اسان ڪو ڪاني ڪنهن دا ڌڪ لڳا ونگاري ڪر گهن آئن اسان غريب ماڻهو آپڻي گهر چ بيٺي سي اسان ڪو ڪا خبر. سائين جان محمد ٽوٽرو ٽوٽرو آهيان مان مسئلو ٻني تان ٿيو منهنجي منهنجي ٻني هي معنيٰ سئوٽ منهنجي ٻني تي اچي قوضو ڪيو، اچي همراهن کي معنيٰ ڌڪ ڌڪ هڻي جيڪو سو معنيٰ هن کي ٽنهن کي ڌڪي ڪري ويا، پوء وري جيڪو سو وري معنيٰ هي ڌڪي ٿي ويا، پوء هنن کي کڻي آياسين اسان، پوء وري موٽي آيا، وري ڌاڙو هڻي گهر مان مال ملڪت معنيٰ جيڪو به هر شيء لٽ ڪري کڻي ويا، ڪا شيء نه بچائي، مينهون، ان، داڻا، هر شيء معنيٰ سمجهي لٽ مار، اسان جي گهر تباهه لڳي پيا آهن، ڪا شيء گهر جي ڪونهي ڇو نه الله تعاليٰ هر شيء لٽ مار ڪري چيا آهن، اسان جي گهر اگهاڙي لڳي پيا آهن، صفا ليلام لڳي پيا آهن، اسان گڏ ڪا شيء ڪانهي، هي اسان موري بيٺا آهيون، اسان جي سمجهه ڪا شيء نه ڇڏي اٿن، اسان برباد ٿي ويا آهيون، اسان بس نڪري پيرين اگهاڙي بس معنيٰ جهنگن ۾ پيا آهيون، اسان جو ڪو اوهي واهي ڪونهي ڪو، اسان جو ڪو فيصلو ڪري اسان جو. بابا وزير ٽوٽرو. سائين ٻني جو مسئلو آ اسان جو علي محمد ٽوٽرو ان سان ٻني جو مسئلو آ اسان جو هلندڙ آ ان کي سال ڏيڍ ٿيو آ تو اچي هن. فيصلو به ٿيو آ هلندڙ آ ان کي سال کن ٿيو آ فيصلو ٿيو آ ٻه چڪر فيصلو ٿيو آ فيصلي تان وري ڦريا ٿا وڃن وري زور تي ماڻهو وٺي اچي اسان جي ٻني ۾ ٽيڪٽر اچي وهايائون پوء اسان وياسون انهن کي جهلڻ بابا ٻني اسان جي آ اسان جي ٻني ۾ ٽيڪٽر نه وهايو ونگاري هيس گهڻا اسان آياسين پنج ڇهه ڄڻا اچي اسان کي وتئون ڏنڊن سان ڪهاڙين سان گوليون هنيائين اسان جو هاري آ شابيڪ ان کي گوليون هنيائين ٽنگن ۾ مون کي اچي ڪهاڙين سان وتئين هي ڪهاڙي ٻانهن ۾ مٿي ۾ ڪهاڙي لڳو مون کي ٽنگ ۾ ڌڪ هنيو اٿن هي ڀڄي پيا ڏنڊو لڳي ويو هتي وٺ وٺان ٿي وئي پوء ماين ٻارن اچي قرآن شريف کڻي آيا پوء قرآن کي به ڪونه مڃيو ٻارن کي اچي ڌڪ هنيو قرآن شريف به شهيد ٿي ويو پوء وري گهڙيا گهر ۾ اسان سر بچائي نڪتاسين نڪتاسين پوء ٻاهر وري گهڙيا گهر اسان جي ۾ ٻارن کي اچي ڌڪ هنيائون ٻارن بچي دانهون ڪري نڪتا هيڏي هوڏي بس مڙئي سر بچائي نڪتا پوء اچي اسان جو مال ڪڍيائون مينهون 30 مينهون آهن ٻڪريون آهن 70 کن تقريبن ٻڪريون آهن اهي به ڪاهي ويا اسان جي گهر ۾ ڪا شيء ڪونه بچائي اٿن سون مين مال متاع گهر ۾ سولر پليٽون هيون ڪو ٻيو سامان معنيٰ ڪپڙو لٽو هر شيء کڻي ويا معنيٰ ڪا شيء گهر ۾ ڪونه بچائي اٿن ڇتون پٽي ويا اسان جو فصل کڻي ويا ساريون کڻي ويا ڪمند ۾ واڍي هلي ٿي هينئر وڍن ٿا ڪمند هينئر اسان غريب مسڪين آهيون اسان جي گذارش آهي هر عملدار کي اسان جي مدد ڪئي وڃي صدر آصف علي زرداري کي علي حسن زرداري صاحب کي ايس پي روحل کوسي صاحب کي اسان جي اپيل آهي اسان جي مدد ڪئي وڃي اسان غريب آهيون مسڪين آهيون هن هو ونگاري وٺي آيا الاء ڪنهن جو ڌڪ لڳي ويس اسان کي ڪا خبر ئي ڪونهي اسان جي ڳچي ۾ پئجي ويا آهن اسان سان مدد ڪئي وڃي.